واجہ امرات بانکیں گہاراں السلام علیکم مرچی ای ویڈیو تو کا ما پدماوتی زندگی اصلی قصہ بیان کنے اگر شمارا ای ویڈیو پسند بھی گوڑا ای چینل سبسکرائب بکنے وہ ویڈیو دیما شیئر بکنے سنل دیپ انو آئیے نام سری لنکائیں آودے بادشاہ گنداروا و آئیے چکے نام پدماوتی وتی خوبصورت و شرنگی مٹ وطت پدماوتی وادی مزن بت گڑا آسک پریشان وانگت آئیے مستری وجہ ہمیشت کے آلوگے تو کا بندت او آیا اچوڑی دزگوار نیست یک مٹو اچھی عبید پدماوتی ہوتی مٹو سک دوست بت مٹو پدماوتی دیما دنیا و جہان اروڑی قصہ بیان کو وحدی مٹو پدماوتی دیما عشق و محبت قصہ بیان کنک شروع کو گڑا راجہ گندھروا مٹو کشگے کوشش کو بلے آپ بچت و یک برہمنی ذریعہ اچتور راجہ رتن سنگھ راولے کرہ سربو راجہ مٹو کرہ وادی پدماوتی شرنگی و خوبصورت بارہا عشق گڑا آ پدماوتی سرا دیوانہ بوت و آئی چتور یلد دا تو پدماوتی سانگ کنگے واسطہ سنلدیپ یعنی سری لنکا شد پدماوتی پتا پدماوتی واسطہ سویمبر اہتمام کو تگا سویمبر اندوانی یا کوہنی رسمی آئیے وڑ اشند کے دنیا مزنی نواب و راجہ لوٹائنک بند آہنی مقابلہ بیت ارکز کے مقابلہ گیش بیت کڑا آئیے سرگو رانیہ بیت راجہ رتن سنگھ راولہ درست شکست داتا و پدماوتی زورت شد دیمپا چتورا و دوئیں وتی زندگی باز شادان تن بلے ایک قصہ چو سیدھا نائنت راجہ رتن سنگھ دربارہ یک میوزیشنی یعنی سازگری استت آئیے نام راگب چیتنت آ بلائیں سازگرہ چا علاوہ یک جادوگریہ ہم یک روجی راجہ رتن سنگھ آئیے ای راز معلوم بیت راجہ رتن سنگھ آئیے بی عزت کنت وتی دربارہ چ داری کنت راگب چیتن رو دین پہ دلیہ آ وقتا علاؤدین خلجی حکومت علاؤدین خلجی خاندان طاقتور ترین حکمرانت راگب چیتن خلجی دیما پدماوتی حسن و جمال تعریف شروع بیت علاؤدین خلجی گڑا پدماوتی حسن شیدا بیت و چتور محلہ چھپ چاگردگی بیت بلے 8 سال گزگا بعد ہم آ محل سرا قبضہ کت نکنت گڑا علاؤدین خلجی راجہ رتن سنگھ سرا یا قاصدی رادن کہ اگاں آئیا رانی پدماوتی بس یکبری پیش بداراں گڑا آئیدا چی درکیت راجپوتانی اختلافہ چی باوجود رانی پدماوتی ای پیشکشہ قبول کن و یک آندھی کے توکاوتی چہرہ پیش دارگاہ راضی بیت سلطان خلجی گن لہتی ہمراہ ہم محلہ داخل بیت آودہ دعوت و محفل موسیقی ہم اہتمام بیت محفل و موسیقی بعد کلجیا یک انچی جاگئی برند کے آودہ یک مزنی آندھی کی استت کلجی پدماوتی نگین دیت بلے آندھی کے توکا گندی تھی وحدی کلجی پدماوتی جندے چارگے واسطہ چمہ برزا کن گوڑا پردہ چگل دیگ بیت و کلجی پدماوتی بس آندھی کا توکا گندیت کلجی پدماوتی اسنا گنو کو شیدہ بیت بلے آودہ اچ نگوشی تو میلا چا درکیت وتی تمبوا واپس روت سلطان خلجی راجہ رتن سنگھ وتی تمبوے توکا لوٹائنیت اودا دوکا سرا گرفتار کانت آئیے یلدیہ کے واسطہ پدماوتی چتور سپاہ سالار گوما یک حکمتی عملی بنائنی و سلطان سرا خطی رادند کے آ سلطان کے را آگا تیاریں سلطانہ یہ گپ عشقت باز خوش بوت بلے رانی پدماوتی یک شرط ایرکند کے آئیے پالکیا صرف راجپوت چست بکنن رانی پالکیا توکاوتی شرطنی سپاہیاں سوار کن تو لہتی پالکیا چس کنن دیمپا اما جاگاہ کے عمودہ رتن سنگھ جیلت وادی آ جاگاہ رسند گڑا عملہ کنن تو رتن سنگھا یلا کنائنن تو واپس چتور رون خلجی وتی پورئی طاقتہ گن چتور سرا عملہ کنت آو دے راجپوت خلجی پوجا گو مقابلہ کنت بلے شکست داتی کت نکنند رانی وتی محل ایدگ جنینانی گوما یک مزنی آسی روک کنت سجائیں جنین وطارہ سنگاراں اور ڈولدار کنند و یک برزی جاگیا چا آسے توکا دور کنند راجپوت ای رسمہ جوہر گشند محل قبضہ کنگا بعد سلطان وادی محل توکا داخل بیت آئیا آودہ جنینانی ستکگیں لاشاں چا عبید اچ دس نکپیت امی وڑا سلطان خلجی وتی منصوبہ
صوبین نبیت اور رانی پدماوتی یہ دستہ نہ کپت. اگر شمارا یہ ویڈیو پسند بو گڑا یہ چینل سبسکرائب بکنے ویڈیو دیما شیئر بکنے شمع منت وارم.